سعيد غني چيو ته پي ٽي آء جنهن کي ٻار چوي ٿي ان جي تقرير کان به ڊڄي ٿي. هن چيو ته وفاقي حڪومت پنهنجا ڪرتوت ٺيڪ ڪري، مخالف ڌر شرافت جي ٻولي سمجهڻ لاء تيار ناهي. بات يھ ھي ڪه دنيا ديک رھي ھي ڪه اس ملڪ ڪا جو وزير اعظم ھي وو ايڪ ايسي نوجوان سياسي ليڊر ٿي جس ڪو يھ بچه ڪهتي ٿي، جس ڪو ڪهتي ٿي اس ڪو اردو نھين آتي، جس ڪو ڪهتي ٿي اس ڪو پاڪستان ڪا پتا ڪڇ نھين ھي. اس ني چار تقريرين ڪيا ڪر the assembly ۾ ان ڪي تو جو هي نا وو بس سر ڦرا ديي ان ڪي سارو. سعيد غني چيو ته ڪو به عزتدار ماڻهو پي ٽي آء ۾ مطمئن ناهي، جيڪي پي ٽي آء ۾ شامل ٿيا آهن اهي به واپس ايندا. مڪاني ادارن جي صوبائي وزير سعيد غني چيو آهي ته نيب جاچ بهاني غنڊا گردي تي لهي آئي آهي. هن چيو ته نيب گرفتار ٿيلن مٿان سخت تشدد ڪري ٿي. سعيد غني چيو ته وفاق ۾ حڪومتي مشينري مفلوج بڻجي وئي آهي. نيب ني جو ٽارچرز ڪرني ڪا سلسله شروع ڪيا هوا هي لوگون پر اور اب يه خبرين روزانه آتي هين ابهي پڇلي دنون ڀي ايڪ ڪي ڊي اي ڪا امپلائي ٿا جس ڪو ڪسي ڪيس مين پڪڙا گيا ٿا وو اسٽريس ڪي وجه سي هارٽ اٽيڪ هوا اس ڪو اور اس ڪي ڊيٿ هو گئي اس سي پهلي آپ ني ديکا هوگا ڪي پنجاب مين ايڪ يونيورسٽي سرگوڌا يونيورسٽي ڪي جو ٿي پروفيسر ان ڪو تشدد ڪا نشانه بنايا گيا. هن چيو ته تنقيد ڪرڻ جو هر ڪنهن کي حق حاصل آهي پر ڪنهن پارٽي سربراهه خلاف ڪريل ٻولي ڪير به برداشت نه ڪندو. سعيد غني چيو ته سنڌ اسيمبلي ۾ مخالف ڌر جيڪو عمل ڪري رهي آهي ان مان سندن غير سنجيدگي واضح نظر اچي ٿي. هن چيو ته مخالف ڌر جي رويي جي هو مذمت ڪري ٿو، جيڪڏهن ذاتيات تي حملو ڪيو ويندو ته ان جو ڀرپور جواب ڏنو ويندو ڇاڪاڻ ته هو به انسان آهن، پٿر جا ٺهيل ناهن. سنڌ اسيمبلي ۾ مخالف ڌر پاران صوبائي وزير صحت عذرا پيچوهو جي غير موجودگي بابت سوال جو جواب ڏيندي هن چيو ته عذرا پيچوهو بيمار آهي ان ڪري اجلاس ۾ شرڪت نه ڪري سگهي آهي. عذرا فضل پيچوهو هماري ڪيبنٽ ڪي ايڪ بهت فعال اور بهت اڇي اور قابل منسٽر هي. اسمبلي مين ڪڇ دن نه آني ڪي بنا پر انهون ني بات ڪي هي تو مين ني ابهي بتايا هي ڪي وو عليل ٿي اور بيمار ڪوئي ڀي هو سڪتا هي اور اگر وو يه ڪهتي هين ڪي اسمبلي مين نه آني ڪي بنا پر وو بلاول ڀٽو زرداري سي مطالبه ڪرين گي ڪي انڪو هٽائين تو ڦر اسمبلي مين نه آني ڪي بنا پر وزير اعظم جو انڪي هين نيازي صاحب جنهون ني بڙي دعوي ڪيي ٿي ڪي هفتي مين ايڪ مرتبه مين سوالون ڪي جواب دونگا وو بڙي عرصي سي لاپتا هين. پر وزيراعظم قومي اسيمبلي مان مسلسل غير حاضر آهي، ان جو ڪو به ذڪر نه ٿو ڪيو وڃي. ڪئميرامين علي رضا زيدي سان گڏ Hakeem Sethar, Sindh T V news, Karachi.